برنامه شومی روز از رادیوی امروز. خب دوستان عزیز، برای نفرانی که خودی حاضر با موج رادیو امروز پیوستن، یادرس میشویم برنامه شومی روز است روی موج 107.4 FM و نزد میکروفون هستم. نام و نسب من نوروزی فیضلی و چون که به سمتون رسانیدم، مهمان ها حضور دارند در استودیوی ما و این لحظه ایشان رو به سمع شما معرفی میکنیم. اولا من در شکل جمع خوش آمدید میگم گروه عربشو رو به استودیوی رادیو امروز و بعدا میخواستم اکنون نام به نام ایشون معرفی بکنم و زیر البته کفکوبی های ساخته یکی از حجم‌نگاران این گروه، راهبر گروه، یکی از نفری که واقعا هم خیلی هم خدمات های خوب کرده است در همین گروه عربشو، راهبر گروه عربشو کمپانی سعدی اسماعیلوف، شما رو خوش آمدید میگویم و این کفکوبی ها با افتخار شما. سلامت باشید. خب با بلنگو یک نزدیک میشویم. خوش میکنم. حجم نگار این گروه یکی از نفری که واقعا هم بعد از حجم نگاری نشد باز به سرانگی باز به حجم نگاری. دوست مراد شریفوف با تخلص دون جوان، شما رو خوش آمدید بگید و این کفکوبی و افتخار شما. رحمت باشن. رحمت. سلام. مخلصا ما رو دیدید نه؟ تشکر زیاد. و نخستین سوال من چنین است، سبب پشت خوردن گروه عربشو کمپانی در چی بود؟ مرحمت رئیسی خودم سر کنم. نه خود سر کن. انا راستی گپ ما گروه ما پشت خوردگی نیست. ما هممون یک جا هستیم. خیلی وقتای دانشجویی بود، دوره دانشجویی بود، ما بگیم بیکار بودیم، یک جا میستودیم در یک کوارتیر، در یک خونه، در یک قبل ورسو در یک کمنات بودیم. ما یک جا بودیم. در یک حجره. خیلی در یک آفیسی. شبانه روزانه. الدراش. کروبلیگات. کروبلی سودکا. اینی حال هم کاری دولت میکنن، هم راستی گپ از دمی کارهای خودشون. هم با کارهای خود آورده هستن. کم در کم میشود که ما یک جا باشیم و اگه میگه که دوری بزنی فطیر تنها زنی گذشته کو. انا تو نانی که ما میخوریم 2 تاشید 3 تاشید ها سادی جون. خیلی در نظر مردم پشت خوردگی میتونه که ما روزها میشه هفته ها میشه یک جا میگردیم. ان شاء که در آینده بازم مخلصای ما رو یک جا خواهم دید. راستی که ما سانچای خور تیار کرده استودیم برای مخلصان از کانال یوتیوب دون جوان و گروه عربشو یک کانال روی کردیم. همونجا زبطای نو پرتافته هستیم برای مخلصان. تابع مخلصان رو ان شاء که شاد میگردیم. یعنی سبتای نو رو. سبتای نو. دوستان عزیز، ادامه دارد برنامه شومی روز روی موج 107.4 FM در بخش مهمون و یادرس میشیم مهمونان برنامه امروزه ما این تئاتر استودیو حجم نگاری عربشو کمپانی با اشتراک سعدی اسماعیلوف راهبر گروه و دوست مراد با تخلص دون جوان. من شما رو بار دیگر خوش آمدید میگم به استودیو و اکنون میگذاریم به قسمت سوال ها و فکر میکنم که شنوندگان از اینجا علاقه با تماس هستند در ما و ما حتما بعد از چند لحظه زنگ های تلفنی رو قبول خواهیم کرد. خب الان توجه میکنیم به پیامک‌هایی که تو این دم به دست ما رسید. 61-26 سال من با مهمانان چنین است. تا حال چند فیته پیشنهادی مخلصانتون کرده اید؟ از سال 2002 سر کرده تو این چنین حساب ندارد. یعنی در عموم شما فیته های زیاد پیشکش مخلصان گردانیدید. خب اکنون امکان داریم زنگ های تلفنی رو قبول بکنیم. سلام علیکم. الو. سلام علیکم. درود بر شما با مهمانان عزیز شما. سلامت باشید. اولا ایشون خوش اومدید میگیم و برای بلندی سخن بگذار که در فعالیت‌های ایجادیشون قرار میخواهم. سوال دادنی هستم که یک نفر همین هنرمند شما در سیرک دولتی هم فعالیت میکرد. دوست مراد. نمیدونم که اینی حال علمو که فعالیت میکند نه؟ همین دونجوان همجده فعالیت میکنه در سیرک دولتی. بله همون باشد. امان. میخواستم دانسته باشم که این زمان در این سیرک دولتی فعالیت میکنید و دیگه سوال همین است که با کدام سراینده ها همکاری دارید و کلیپاتون بیشتر در کدام منطقه‌های جمهوری ثبت میکنید؟ تشکر. سلامت باشید. تشکر زیاد. انا سلامت باشه اپای مهربان، همه وقت سربلند باشید، در لبانت خنده هویدا باشه. راستی که من طولی 4.5-5 سال میشود در سیرک دولتی کار و فعالیت میکنم به حیث مسخره باز. البته کار و فعالیت ما در سیرک است. با کلی هنرمندان رفت و آمد دارم، شین و خیز دارم، دوستی دارم و
бисёртар рости гап дар тӯю маърака бо Рӯзбеки Файзалӣ ҳастам ва клипҳое ки киноклипҳое ки мо ба навор мегирем дар Норак, дар Варзоб, дар деҳаи Сантуда, дар Ёвун, дар тамоми Тоҷикистон мо ҳозир ҳастем. Куҷое ки дилмон мехоҳад мо ҳамҷа мерем, клипҳомонро ба навор мегирем, баҳри шумо пешкаш мекунем. беҳтарин суоли ман ба Саъдӣ чунин аст ки яку якбора аз ҳаҷв ба футбол гузаштан сабабаш дар чӣ буд? саломат бошед. Ростига ман айхурдӣ футболро дӯст медоштам. давраи Помир душанбе буд. агар дар ёдтон бошад давраи шӯравӣ ман синфи 2 мехондам. бо ҳамроҳи падарам бозиҳои Помир омадагим. як бозие ки Помир бо Спартак Москва дар ҳаминҷо соли 1990 баргузор гардид. соли 1990 1990 то ҳозир аёдум намебарояд. баъд Помир бо ҳисоби 5-1 Спартак Москваро шикаст дод. ростига вақте ки ҷаримаи 11 метра шид Спартак Москва, то ҳозир аёд намебарояд. номери 9 Валерий Шумаров ба дарвозаи мо, дарвозаи Помир Душанбе Андрей Манаников буд. ҷаримаи 11 метраро таъин карданд. баъд Валерий Шумаров ҷаримаи 11 метраро ба самар расонд. гол шид. ба ман хестам гол гуфтам, дидам ки тарафу тараф нигоҳ мекунем, ягон кас гол намега. баъд отам гуфт ки падарам бишина ки мо аёвон балет чӣ овардем. гуфтам ҷа то ҳозир аёдам намерояд. ростига ман худи футболро нав мебинам. бояд орзуи ман бояд футболбоз шидан буд. шукрона мекунам ки ман футболбоз нашудам, мухлиси футбол шудам. бале, беҳтарин, саломат бошед. ва ҳамин тавр Саъдиву Дӯстмурод Суннатулло дар футбол задан ба дарвозаи худ гол. хуб, имкон дорем занги дигарро қабул бикунем. салому алайкум. Ассалому алайкум. дуруд ба шумо. омадомад якшони зебо ба хайр бошад. саломат бошед. ҳоло офтоб дар миёнаи осмон аст, ман фикр мекунам. омадомадишон ба хайр. омадомадишон ба хайр. саломат бошед. марҳамат. ман тахмина ҳастам аз Наҳиярдаки. ман самара бародарони азизро хушомадед мегӯям. хуб, ман як дархост дорам. чӣ дархост доред шумо? дархост дорам ки бародарони азиз баҳри мо мухлисон яктоги латифа пешниҳод мекарданд, хело хуб мешуд. яктоги шашмақоми дигар сарроя намешавад? саломат бошед. ташаккур. марҳамат. латифа no problem. марҳамат раис. саломат бошед хоҳараки азиз. мо барои шумо як латифа, як бача ки деҳотӣ бори аввал мошини Opel мехарад, баъд душанбе бори аввал мебиянд. баъд меоянд ки хай душанбе чӣ хел зебо обод шидаги ҳама медонад. баъд светофоромон 1 2 3 4 5 6 то 45 ёки то 59 ку. баъд бо савз меша, сирх меша чароғак. баъд и бача ки деҳотӣ ҳами чароғака сирх и тараф мегзара, у тараф мегзара, и тараф мегзара, у тараф мегзара. дарҳо таги дарахт коркини гаи штагай корманди бозраси давлати автомобилӣ. баъд медава меён ман мекунашад. ман мегӯям салому алайкум нозирро фалони фалони марҳамат ҳуҷҷатро пешниҳод мекунед. додар и бори якумай гуфт. як борай, ду борай, се борай, 4 борай, 20 борши шумо ҳам чароғака сир мегзаред. ва и ронанда мега мебахшед акаҷон инҷа куҷодай чароғак? мега ака ана мери чароғак меган. 1 2 3 4 5 6 то 52 сар меша ку. ана ҳамиро чароғак меган. ба и бача ки деҳотӣ мега мебахши ака ира ман хиёли соҳат кардам. беҳтарин, саломат бошед. хуб, марҳамат, шуморо мешунавем. духтарак ноз када сагчак ози модата кадан ки духтаракои замонавӣ як сагчаро мегиран лавлаби херра сагчакшон хати кутал када рафта истодаан ки як бародармон камтарак насринёш дар ҷош ита мебина мега духтар нигоҳ мекунам мега ин маймунака куҷо бурдасти ки у духтар мегард мега ҳе мембари камтар бинӯши охи ақла дар сарат бумона. ина мега сагай маймун фарқ намекана. и сагай мега фаҳмидум ин сагай. ман сага пурсидам ки маймуна куҷо бурдасти. беҳтарин. хуб, нафар дигар аз дар хати алоқа. салому алайкум. ака наврӯз заму донжвана гуфтанӣ ҳастем ки ба қарибӣ ягон филми нав мебироварда боша ё не? филми нав. номатон чӣ аст? муҳаммадҷон. муҳаммадҷон, беҳтарин, саломат бошед. албатта муҳаммадҷон филми нав интизор бошед. муҳтоҷи бахт филми мо ба навор рафта истодааст. мумкин ки ба ҳамин охирои тирамоҳа дастрас шумо бигарда. бале. хуб, чӣ гуна филм аст? ҳаҷвӣ ё ки ҳаҷвӣ ҳам дорад, драмавӣ ҳам дорад. ҳама чиро дар бар гирифтааст. бале, ба худи шумо хуб, занги дигар қабул мекунем, баъдан суолро ба саматон мерасонем. хуб, афсӯс занги номуваффақ буд ва ман мехостам ки дар мавриди
ژانری драма каме сухан мекардед ки ҳамин ژанри драма аз нигоҳи ҳаҷмнигор чӣ гуна аст? ростига ман дар донишгоҳи давлатии санъат ва фарҳанги тоҷикистон 5 сол хонда хатм кардам, дипломи сурх гирифта истодана диплом кабуд шидагаи хаю. Хо ростига ман актёр драма ва кино хондам. актёр драма ва кино. драма бениҳоят мушкил аст. ако ихел бигирем ҳаҷмаи ҳамада мушкилаю, лекин бо драма мушкилтарад. ба ҳар нафаре ки масалан кадом нақшеро бозӣ карда метавонад ба ӯ каме осонтар аст ҳамон жанр. бале ака ростига худи шумо ки масалан драмаро тамом кардед наметавонед бозӣ карда душвор аст албатта. гапи шумо дуруст не ки ман драма тамом кардам. дар драма ғутидагиаму не ки маънеи драмара намефаҳмед. не дар тоҷикистон намефаҳмем. хеле тохали намефаҳмем. не одамое ҳастанд ки мефаҳманд. ростига баъд ҳар як чи замони худша дорад, даври худша дорад, бозори худша дорад. ҳозир айни ҳол бозори ханда аст. ханда ки боша дар бозор ҳасти. агар 100 драма кам ман 5-6 спектакли драма дорам. ай любим тарцов саркардагию дигар то Дон Жуана бозӣ кардагим. ягон бор ягон кас номи маро нагирифта ки то фалон чида дар драма зур бозӣ карди. Я ҳаҷба ки со дар меброрем ҳама мега ака габлес анаму зур буд. бозор гуфтесам ки бозор ҳамишидай ки ба мисли як сухан муқобили шамол ҳаракат накун ки ҳамон қошҳоро ҷамъ мекунад масалан. ин як сухани хеле хуб. занги дигар аст инҷо дар хати тамос буданд ва бозам имкон дорем солҳои дигарро ман ба самъи шумо бирасонам. хуб 9608 гуфтааст ки гуфтааст ки ҳамон нафароне ки шумо дар нақшҳо интихоб мекунед чӣ гуна интихоб мекунед? масалан хуб ман фикр мекунам ки тариқи кастинг аст ҳар як нақше ки албатта кастинга мекунем. солҳои пеш айраҳ меқапидем, аз кӯчаҳо меқапидем. инам ҳамон гуфтааст ки аз роҳ нақапиду кастинг гузаронед. ман ин хел паёмака нахондам ки шумо хафа мешавед ки худатон гуфтед. ҷои дуруғиш нест. солҳои пеш ма ҳунармандора дер медидем. мо хонда хатм карда будем. ман худам аз хизмат омадам. соли 2010 филмбардориро сар кардем. то ҳол филм мебардорем. айни ҳол ман беғарз аз касе ки диплом дора ҳамора мегирам. касе ки диплом надора мегӯям акаи додари хушомадӣ. айни ҳол медонам ки кира бигирам кира нагирам. вақто навкор будам خیال میکردم که همه یگای همه رنگ خدمتونه ای کوچه‌ها میخپیدیم. کسی که زنگ میزد که من اکتور شدن میخوام میوردم میتونم یک بار خطا میکنین، دو بار خطا میکنین، کور یک بار درچا میگلته دو بار. عین حال با همه استادا همکاری دارم، از قربان صابر سرکرده ماهپیکری‌ها و تقویم‌ها روزی کلی استادا خاطی همکاری دارم. راستی گپ دیگه نمیخوام که فوق العاده آدم بگیرم. خب مرمد یک صحنه رو هر دوتون بازی کنید. سلامت باشید. البته سعدی جان کی گفت که دوست مراد جان در همین دوشنبه شهر همه جا آوازه که دوست مراد دو زن گرفته. خیلی آوازی دروغ. سعدی جان دروغ نه آخه. آوازی دروغه. یعنی کجایی نمیری دو زن. کی گفت؟ زن آخه. کدومیش؟ بهترین سلامت باشید. باز یک نقش دیگر بازی کنید. سلام علیکم. سلام علیکم. سوزی همسایه. تشکر. چیکار کردی؟ سر رو هم سبز یا دست بستگی؟ تینجی های؟ نگو سعدی جان. سعدی جان اینگه پورا نگو. همین خانه که زنک نباشن هم خیلی مشوخی بودم. چیکار کرد آخه همین بیگایی در خانه زیق شدم گفتم یا پراگول کبرم. همین پراگول کبرم اومدم رفتم ساعتی 40 شب در اومدم خونه. ساعتی 40 شب در اومدم همین در هوی کردم که запах бромад, запах буй газ. О, гуфтум дӯст Мурод калата кор фармо ки газ апас нияй. Газ апас нияй. Света дар нагирондум. Света дар нагирондум, даромадум дар хона, телевизорам дар нагирондум. Опа, 01 занг надани? Дега 01 ки ҷо занг безанам, худам ақл дорам охи. Чи 01? Светора дар нагирондум. Ин қадар торики шиштум зиқ шидум, дар хонаи ашам буд, ҳама шама дар гирондум ки اینم خیلی شید با سلامت باشید. مثل همونه که یک مرد 2 روز در خونه نیست، در خونه معشوقش، بعدن وقتی که به خونه میآید در همون آینه ماشین نگاه میکند که یک بری گردش کمی سرخ است. بله سرخ. از اساس است. بله سرخ. خب بعد وقتی که اویلش میگه که ما اگر به خونه روم این میبیند میگه که چی هستین، من چی جواب میدهم؟
بعدم فکر میکنم یک در خونه یک پیشک هست، یک گربه هست در خونه. همون رفتم گربه رو میگیرم، مقصد که همین گربه خیر کرده. بله. وقتی که از در خونه میدارد اون گربه را میگیرد بازی کردن میگیرد. زنک این گربه خیلی است و گنده شده است. گربه این از در اومدن نگاه کنید پر گردن ببین این در یک دقیقه کند سرخ کرد. زن میگه ها این در نبودگی شما هم خیلی گندکی این پر گردی من نبینی شما. همین رو من سلام میکنم البته سلامت باشه. خوب در یوتیوب تماشا زنگ دیگر است. سلام علیکم. سلام علیکم. علیکم من شما شریف مهمونتون خوشمدید میگم. سلامت باشه. همه برآمده کردن همه چیزای گفتاره همون وای روز من دامو کنه چیز شده که دکتر نمونوی همون دکتر کدام دامولوزیو نه عرض نمونوی. سلام باشه. شما خطا کردید برادر. دیگر جواب دیدید شما. خب اینجا یک نفر گفته سلام نوروز دادارم شما بخیر شدی باشد. مهمانان شما رو خوش آمدید میگویم. مهمانان شما جز حج و هنری سرایندگی دارن یا نه؟ البته بگی رئیس. سرود خب خونده درود دو سرود حجیهش میخونه. من یک سرود از شادروان کرامت الله قربان بهترین معلومات ممکن چند همش یکی شما یک خیلی خونید که استاد از کی گفتید میخونید؟ شادروان کرامت الله از شادروان کرامت الله قربان روحشون شاد شود. یک خیلی خونید که معلومات بهارم میشکوفه در نگاه در نگاه پر از گل گشت تا جانی من براه جان براه. بهترین سلامت باشید. معلومات شما؟ من خیلی باید تویونه بخونم یا که من تمام این همون ریپ هم بگین تمام شمه خونم. یک ششمقان سره ششمقان محبت را آزی ماهی باید آمد یا رمان امان کدامی امان امان همسایه مونه. سلام باشید. تشکر زیاد و امکان داریم زنگ تلفنی رو قبول بکنیم. اینجا یک نفر در خط تماس. سلام علیکم. برادر جان درود بر شما. سلام صمیمانه دیگر با برادر بسمراد با برادر صدی جان. سلام شام شما شام برادران عزیز بخیر شدید. سلامت باشید. من در دالیف گمرود غایب نظر ویش از نوع دنگره دهکرده سنتوده. سلامت باشید. مردمی سنتوده سربلند باشید. یه روستی که در سنتوده همین رادیو میگیره در جای خمو. بچه 100% میگیرم و برادر جان هر شب گوش میکنم برادرش. بچه همین شما سنتودگی و گز دارین وز دارین نه؟ سربلند باشید. دبن این بیتا گیسه نه؟ خب سوال شما. الو. خب این نفر اکای گلمرود گوش دید شما. از ما تماس بگیرید خواهش میکنیم و نفر دیگر رو میشنویم. سلام علیکم. سلام علیکم برادر نوروز جان. سلام با مهمانی عزیز شما. سلامت باشید. دیلوار هستم از شهر دوشنبه. میشنویم شما رو دیلوار. سلامت باشید اکای نوروز جان. صدای شما کم تره با گوش ما مخلصان پس میاد. بله. سوال دارم با اکای دوستمون که یک فیلم پیشنهادی مخلصان گرداندگی در یک فیلمشان هست که با یک بچه یعنی که یک عروس رو با زنی قبول کنند. او بچه بیاد با فکرم در لبی دریای دوشنبه باشد همین نوار با نوار گرفتگی پس می رود او کمپیری بیبیش وای رو میگوید که زن میتین نمیدونم بعدی اکای دوست مراد میگه که خب دیلوار اگر خواهی سؤال شما چیه؟ سؤال شما رو میشنویم. میخواستم همین فیلم رو کمی پیشنهادی ما مخلصان گردونم. سلامت باشه. تشکر زیاد. شوهر در اجاره نام دارد. از یگان فیلم گفتن. خب از یگان فیلمتون میتونید نقش بازید؟ راستی که با همراه صدی جان در چند فیلم ها در فیلم انتظاری در فیلم جوراگی و فیلم شوهر در اجاره
بسیار فیلمو در یک جای بودیم از یک فیلم میگم همون فیلمی که گفته است برادر مرامت من همین خیال که کاتگی کدا مرا کرافاس چیک میگن گفته کاتگی دورم پیش دخته دا و دختر میگه تو در می حیات چیکار میکنی که مقصد زندگی تا پیش میبری میگم ما در همین حیات فقط هم سبو میگیریم نه مقصد چاه میکنم چاه میکنم او میبرویا مقصد مردم او میتونم چاه میکنم با میگه اوه خیلی چاه میگم 7 متر هم چاه میکنم او میبرویا مردم او میتونم هم زندگی می پیش میبرم هم خلق او میگه اکای ما زمین خریده در طرفای حصار باشه نمیدونم در کجا 40 متر کنده او نبر اومده من وا در جای ما 40 متر بکن ارسی کلا میبرویم بهتره. خب دوستان عزیز ادامه دارد برنامه شام امروز روی موج 107.4 FM و باور داریم که شما نیز با ما هستید و یادداشت میشم مهمانان برنامه امروزه ما تئاتر استودیو حجم نگاری عرب شو کمپانی شما رو بار دیگر خوش آمدید میگیم. سلامت باشید. خب و بخشی مهمون اکنون باز امکان داریم که سوالهای دیگر رو بشنویم. تلفن ما در استودیو 44 645 32 و طریق پیامک نیز خیلی آمادن که الکی من فکر میکنم طریق سوانه ما رو اینجا گوش کرده استودن. اینجا یک نفر گفته سوال ده ممکن است حتما مرا سوالهای خود رو میتوانید روان بکنید. همه حاجی دنی محمد کینوی ترکی کینوی پولودالندر کینوی یگید انا یک برادرمون همین رنگ یگید بدای همین سنایپر قتی فقط دشمنا رو ایدور میکشتای سنایپر قتی همین تا میشن گرفته استادگی هم سنایپر قتی نه کی تلفن میشوا ایتا تلفن میبرداره کی زنک لبای زنک میگه مرده که خونه مهمان اومد کارتشکا و پیاز نیست میگه زنک ما در کارم غم نته مرا برای بالو که این مغازین یگم جو کارتشکا و پیاز تا بیار غم نته اجازه زنگ نزوزی ما کرده میکشه کساش نمیمونه نه همین تا میشن گرفته استادگی که بو زنگ میشوا میبرداره میگه لب بو نگاه میکنه زنک میگه لبای زنک میگه مرده که مهمان بالای مهمان اومد اینا با اوچت اومد خشتمن اومد میگه زنک آخه برای همون مغازین قرض پرز بگی اوچه ما خوش اومدید که مهمونا رو خوش اومدید که اوقات که ما کارا که بود کدوم میام دیگه اجازه زنگ نزن میکشه کساش نمیمونه نه همین دشمنا بر اومدن که باز زنگ میشوا ایت نگاه میکنه که باز زنک دیگه مردک وایران میشوا تلفن میبرداره میگه زنک بیساری بد گپ زد یا بر بالکن برو تو میتام خیلی نور شو همون طرفی همون بالکن الله اکبر جون زنک خلاص همین تا با دشمنا رو میشن گرفته ایستاده که نگاه میکنه با تلفن میشه نگاه میکنه با زنک میگه لبای زنک میگه مرده که تست خونه بیا که اوچت بالکن برو اومد کسی پروندش سلام باشید بهترین تشکر زیاد. خب دوستان خدمت کرده که لطفاً برای خدمت کردگی که در خدمت دیم بلاسته بوچه من دای دیمبل 6 ماه 1 ساله 1.5 ساله دیمبل بابا جان ایتالایی هم هست همون سالته که نام رفتن یک مالادوی میگن یا مالادوی رفتن بعد دیمبلو چه خیلی هم استروی میمونن هم خیلی بعد یادش فایده میکنن اینجا بیا میگن تا یک جایی میگن کجای تاجیکستانی میگم ما ایستو میگم موزه سالتی تا او سگ برور تلفن که خونتون گازم خیلی بیچاره مالادوی باید برو با میگیرم بیچاره تلفن نبیرد میکنم بعد همین الو سلام علیکم موچا جان نوتا جان شما نازید ما خدمت من نقص خورد و خوراک هم زور ان شاء الله خیر خدمت میکنم به درجه عالی سری بلند خونه میام خب میگم مالادیس دیگه من کشور میکنم اینجا بیا میگم تو کی جایی میگم ای سانگ تودا ای سانگ تودا چخیلی که همین بچه کی سوری کارت شما هم خالی موزه رو سینمات میکنی شروع تلفن میکنی خونتون گام میزنی او بیچاره میگیره موزش او سگ میبره تلفن میکنه الو سلام علیکم او چجان نوتا جان شما نازید اینجا این من یک مشید خدمت دارم خدمتی من به درجه عالی رفته ایستاد من سیر و پورم یگم تنقیسی نمیکشم ان شاء الله خدمت بس سر بلند برگشته میبینم میگن آفرین تو جا تو به سه منگیش میگن تو اینجا بیا تو کی جایی میگن تو کی جایی تاجیکستانی میگم ایوان ایوان میگه بچه شوخه همین چخلی که همین دو نفر برادرها کردن تمام خیلی این بچه که یوانی هم خودش میره نبیرد میکنه تلفن همین خیلی میسته گوداگ رفته است میسته و میگه ای بچه او گازن چی گاونو بزنی میگه اگر گوداگ رفته هیچ که نمیبردارن سلام باشید. خب و اینجا یک سوال دیگر من میخواستم به هر دو شما بدهم. خب چی سوال؟ اینجا سوال ها اومدن و فکر میکنم که بله
акнун як соли дигар ба шумо чунин аст. хуб дар мавриди хуб оне ки аз шумо суол кардан тариқи сомонаи иҷтимоии инстаграм ки дар клуби футбол истиқлол масалан фаъолият кардан осон аст ё ин ки ҳаҷвнигорӣ? ҳардаш фарқ надорад. вақте ки футбол мешад мухлисо бисёр мебинад. масалан осон ба кадом маъне ки маоши кадомаш зиёдтар аст онҷа? рости гап ман клуби истиқлол маош намегирам. ман худам дар федератсияи футболи тоҷикистон кор мекунам. федератсияи футбол маош мегирам. федератсияи футбол ҷудои федератсияи футболи тоҷикистон истиқлол клуб аст. агар ҳамин суолро ҳамин гуна равон кардан, хуб ман фикр мекунам клуб фарқият дорад аз даста, хуб аз тими тоҷикистон фарқият дорад. бале. хуб ва марамат бозам соли дигар ман мехоҳам ба самъи дӯстмурод бирасонам ки дӯстмурод шумо ҳам дар филм нақш меофаред ва ҳам дар бигӯем ки саҳнаҳои ҳаҷвӣ ҷо суол карданд ки барои чӣ дар филми овораи ишқ дар қисми дуюм бозӣ накарданд? рости гап ман дар ду филми дигар банд будам. дар филми шавҳар дар иҷораву дар кинои осинг банд будам. инҳо пеши ман омадан гуфтанд ки мо филмро ба навор мегирем. ман гуфтам тӯли 4-5 бор ман мақсад зайнит ҳастам. камакак сарисома шуданду хай гуфтам ихтиёратон равен сиёмка кунем. мо рафтан сиёмка кардан. ман ростига банд будам. ман ҳам кори давлат дар цирк исо ҳам ҳаҷв. хай ростига вақт кам дар кам аст. яке мо ҳам як канали худмон гурӯҳи арабшо мақсади шумо ин ки хоҳиш доред ки ба шумо низ бидиҳад аз муллави ҳамон камакак тақсим. албатта гурӯҳи арабшо мезананд, мебурояд дӯстмурод шариф мезананд, мебурояд ду канали мо албатта фаъол аст. бале саломат бошед. навбанав тайёр карда мо ҳамҷода пешниҳод кардем. дӯстони азиз, идома дорад барномаи шоми рӯз рӯи мавҷи 107.4 FM дар бахши меҳмон. бахши меҳмон ва бори дигар дӯстмурод шарипов бо тахаллуси донжон ва саъдӣ исмоилов роҳбари гурӯҳи театр студияи ҳаҷвӣ арабшо компанияро хушомадед мегӯем ба студия. ва инак зангҳои телефониро имкон дорем қабул бикунем. 3844. салом алейкум. салом алейкум наврӯзо. алейкум салом. номатон чи аст? ман меҳмонои шуморо хушомаде мегӯм. ман холаи момадулла шаҳри варда. саломат бошед. шунавандаи доимии шумо, мухлиси шумо. саломат бошед. ҳамин дӯстмурод дафои хушрӯ гап мезана ки се бачаи ма думбадум хизмат кардаги агар я бачаи дига медоштум бо хизматро иш мекардам. беҳтарин. саломат бошам. шумо барои гафои дӯстмурод саломат. шумо модаре ҳастен ки фарзандони шумо ватани моро муҳофизат мекунанд. сарбаланд бошед модари азиз. ман айни дӯстмурод хоҳиш дорум ки хай ҳамин рӯз рӯзи зодрӯзи бачаи ман хоҳари ман ҳамин дӯстмурод ҳамон хоҳари маро хати бачаам я табрик мекард. беҳтарин. саломат. алишерҷонаву гулиҷон хоҳарам. ҳамин гулиҷона бига ки хай хати апат қаҳр накун телефон кун охи. рост мегӯяд қаҳр накун телефон кун. апаи гулиҷони хелӣ накун. фақат ҳамин хел одаморо хурсанд мекунӣ, ҳамин одамои зиқа хурсанд мекунӣ. худо садсола шави умри дарозат бита. ки дӯстмуродам худо нигоҳбон дошт. дӯстмурода мегӯяд саъдиро? саъдира наврӯза дӯстмурода. саломат бошед. ташаккур. апаи гулӣ хеле зиқ накун. занг бизан апаи гулӣ ва алишерҷон бародари қадрдони мо алишер. ҳама вақт ранги шеранам хел шеронавор мардонавор ватана муҳофизат. сарбаланд боши алишерҷон. ҳама вақт зодрӯзут муборак шава. ина мо дар дуруни радиои имрӯз зодрӯзта муборак кардастем. сарбаланд бошӣ. баъд аз он пир шавед. салом алейкум. وعلیکم السلام. که خوبی سوزی؟ سلامت باشید. اما اکی دستمراد سوال دارم. خب. اما اکی دستمراد میگم اکا سوزی اکی دستمراد خوبی؟ السلام علیکم. تشکر. رحمت. میگم که با همون سه سومانا تایفتی اکا یا نه؟ سه سومان رو نیافتم کوخی. یا تا سه سومان پدر کم کردن. او سه سومانی دیگری ختم میشه 6 سومان میشید. سلامت باشید. خب سوال دیگر چنین است که 0453 салон шумотон пар аз шодиҳо бошад. нодира ҳастам аз шаҳри сор. оё боре шудааст ки меҳмонон дар вақти сабти ягон филм ё ҳаҷв суханони худро гум карда бошанд ва дубора сабт карданд? ин гуна ҳолат ҳамин ҳар саҳна мешавад. ман фикр мекунам миллион бор
بله تکرار مادر دانش است. تکرار کردن میگی. خب یک لحظه راوی برنامه شما امروز شوید مرمت. سلام علیکم دوستان عزیز، رادیوی امروز است. من با شما نوروز از رادیوی امروز. البته یک رکلام میشنویم. بهترین. خب شما السلام علیکم مخلصان فوتبال. امروز در برنامه امروز اکای نوروز با همراهی فیروز ملادس. سلام شد، تشکر زیاد. خب از زنگ دیگر است. الو الو سلام علیکم. زبیده هستم از شهر دوشنبه. زبیده، نامتون چی بود زبیده؟ گلدسته. گلدسته. سلام گلدسته زبیده اپا. شما را هر دی شما را خوش آمدید میگویم. سلامت باشین. سلامت باشین. من با آقای سادی جان سوال دارم که در فیلمی شوهر در اجاره شما با تلفن رو میگیرید میگید که من که شما با زنگ زدم میبخشید شما که با من زنگ زده همین در سیناریا بود یا اینکه این از دیگه خودتون بود؟ نه این هم این در سیناریا خوراکی عزیز نبود. یک در امی الهامی و رول بازیدن. یعنی به قول دیگر بگم ایمپروویزاسیون. یکی در کلمون اومد همین ما رول بازی کردیم که کم تر نغز اومده که نمیدونم. بله. من کیم که تو زنگ زدم. سلام باشید. خب نسبت شما یک سخن بود دوست مراد. امین است که در یک صحبت شما گفتید که یعنی با شما سوال کردن که در اید مثلا در ایدهایی که می شود شما از شما میگن سوال کردن که وقتی که اید می آید در تاجیکستان شما کدام نمود میوه رو در روی دسترخوانتون میگذارید؟ شما گفتید که ارزوق. ما همین قشلاق مونده ارزوق بنویت دوست می‌داریم. اید باشه، اگر ارزوق نباشه اید مونده اید نیست. بهترین. خب و نفر دیگر در خط تماس 68 63. سلام علیکم. سلام علیکم نوروز جان، شما بخیر باشد. شما نیست. سلامت باشید. مهمانا را خوش آمدید میگم. از مهمانا خواهش دارم که یک سرودی حجی بسرایم. سلام باشید. خیلی خوشحال میشم. تشکر. انا همه کرده خوارک عزیز دوست مراد جان همه خیل دانای همه خیل سرودای زور میخونم. مسئله زنده میخونم. هی مصافدانه بخونم که خیلی وقتش در باباها میگفتن مردی یک زن بزنی، دو زن صاحب زنی، خنش زنه، سه زنه، چهار زنه را بلا میزنه. الکن نفوز مرد بالا زرد ای گل بچیه تا بچی زن بگی دو تا بگی یتش برای حوثی یتش برای زبسی. سلام نکمه در این وقت کریزیس با همه دیزا پس پاپاس تو نشید. همین یک تقاطی خوشا پیرتون کنه فرزندان سالم به دنیا بیارید، نامبرداری ملت، نامبرداری وطن باشید. بهترین سلام باشید. خب و اینجا با سواد می‌نگریم فرصتی ما نیست، فکر می‌کنم خیلی هم کم است، باقی مونده است در آخر سخنان شما رو میشنویم که با مخلصان و نفرانی که واقعا این لحظه گوش به صدای ما شما داشتن چی گفتنی هستید و چی سوالی بود که با شما ما پیشنهاد نکردیم که مخلصان ندادن و یا اینکه سطح برگزاری این برنامه چگونه بود از نگاه شما؟ از نگاه ما عالی به درجه عالی. همه وقت هم خیلی برنامه زیاد باشند، ما هنرمندا با مخلصای خود هم خیلی روبرو هم کی نباشیم با هم دیگر. بعضی از هنرمندان میدونه چی میگن؟ همه خیلی برنامه ها زیاد باشن ما هنرمندان وقتی دعوت میکنن کتگی کردن ناویم. اما دعوت کم به کتگی میایم. همه وقت تاجیکستانمون با مثل بهاران سرسبز و گلریز و زیبا باشد، در لبان کل مادرام و خنده و وایدا باشد، جبکای مردکای تاجیک پوریسون این خم جبک دکی پلکی درآمد اتوماتیک لویزنده خنده و وایدا میشه. همه وقت خنده باشد، مهر باشد، محبت باشد، در حرمتی هم دیگر باشیم، دستی هم دیگر را بگیریم. دوست آید گرم در آغوش گیر، رسم خوبی تاجیکان را گم مکن گفتم. دوست آن باشد که گیرد دست دوست در نیشه و در کتل و در سپوس. هر کی ما را یاد کرد ما مقل داریم کم کم را یاد میکنیم. اما وقت در یادی هم دیگر باشیم، در حرمتی هم دیگر باشیم. ما مردم خیرتمندی تاجیک، مردم تاجداری تاجیک میگه خیرت در کجا گنج آرد پدید، زینامی آن خدا آن را سازد کلید. ای خداوندی خیرت بخش و بی خیرت نواز، همان ناخیرتمندها را چاره ساز. یک بار دیگر کلی مردم تاجیکا دعا میکنیم که همه وقت سربلند باشن، نامبرداری ملت، نامبرداری وطن باشن. بهترین سلام باشید و مرحمت شما رو میشنویم. سعدی سلامت باشین مخلصای عزیز، ما با شما زنده ایم.
شکرانه دولت و ملت شکرانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم جناب عالی پرزیدنت جمهوری تاجیکستان شکرانه میکنیم که روز تا روز شهر دوشنبه تاجیکستان عزیز ما گلگل شکوفان شده ایستاده است و هم خیر رفته ایستاده است هم خیر اگر رفتن گیرن ان شاء الله ما ای دوبای میگذاریم. خدا خواهد ما صحنه‌های نو به نو تیار کرده برای مخلصان عزیز پیشکش کرده. برای مخلصانمون هم پیشکش میکنیم که تا که در لبانشان خنده هویدا باشد. بهترین کانال یوتیوب ما گروه عرب شو ما با شماییم تماشا میکنید خراشا رحمت شما در رادیوی امروز اکای نوروز جان قدر کردین ما رو دعوت کردیم به رادیوی امروز برنامه خود. تشکر زیاد میگم از شما برای اینکه دعوت ما رو پذیرفتید به برنامه ما مهمان شدید و اون سخنانی که اون حاضر شوخی که با شما داشتیم فکر میکنیم که شما همچون حجب نگار به طور حجب قبول میکنید و اون چیزی که از جانب مخلصان بود اون اصول و درخواستایی که بود فکر میکنم با قسمتی از اونها پاسخ گرفتن و با اون نفرانی که نتونستند به سوالهاشون پاسخ بگیرن باز در برنامه‌های منبعد حتما منتظر برنامه ما باشید و حتما باز در فرصت های نزدیک ایشون رو با برنامه دعوت خواهیم. کارکنی گاهی شفیع رو من میکنم خیلی با میاد پیشین که سلام علیکم ناظری رو چکایویچ مرحمت حجت رو پیشنهاد کردیم. بعد راننده میگه که میگه طرف کارکنی گاهی میگه محترم چکایو میدونی که ما حجت نداریم. بعد کارکنی گاهی میگه راننده شما در روی سفید ما آدمای حجت دار کار داریم. سلام باشید بهترین تشکر زیاد. خب و اینجا بخش ما که نام داشت بخش مهمون به انجام میرسد و مهمون برنامه ما بودن تئاتر استودیوی حجوی عربشو کمپانیا با اشتراک دوستمراد شریفوف با تخلص دونجوان و سعدی اسماعیلوف راهبر گروه و دوستمراد دو دست پیشی برگو که ما رو تماشابینان دیده ایستادن در اینجا. خب بله من بار دیگر میناداری خود رو با شما ایثار می‌دارم که برای اینکه دعوت ما رو پذیرفته به برنامه مهمان شدید. دوستان عزیز اینجا برنامه شام روز به انجام میرسد. برنامه شام روز از رادیوی امروز.